واجہ، شما کرکٹ ءِ کمنٹری تو باز گوش داشتا، بیائے شمارا یک انچیں کرکٹ ءِ کمنٹری ءَ گوش دارینے کہ شما ہچبر گوش نہ داشتا۔ شما وتی ذہن ءَ اے ہبر ءَ ایر کنے کہ مئے پاکستانی کرکٹ ٹیم ءَ ویسٹ انڈیز ءِ گونا گوادر ءِ یک میدانی ءَ لیب ءَ آں۔ ناظرین، مروچیگیں کرکٹ لیبا ما علی داد و پیشو کٹکٹی ہر دوکیں وتی کمنٹری ءِ گونا حاضر ایں۔ ہر دوکیں ٹیم چہ میدان ءَ موجود انت۔ یک ٹیمے پاکستانی ٹیم ءِ، دومی ویسٹ انڈیز ءِ ہمے روسیائیں ٹیم انت۔ چہ پاکستان ءِ نیمگا عمران خان کپتان ءِ۔ ٹاس بیگا رند پاکستانی ٹیم بیٹنگ کنگا انت۔ اولیگ عمران خان بیٹنگ واسطہ تیار انت، اوشتاتا۔ لیب شروع بیت، ہمیشی لیب شروع بیت، ہمے کئے بولنگ کنگا باریں؟ پیشک۔ اے ہمائی۔ کئے مارشل ءَ کئے؟ مارشل ءَ، سبحان اللہ، ہمیشی ما چی زانیں۔ ہمے روسیہ ءِ مارشل ءَ کہ مارشل ءَ بولنگ کنگ ءَ۔ ہاں، بولے دور دات، عمران خان ءَ یک زبردست ہٹ جا، آئیں بول بارے کجا شو؟ اوڑے چکا بول! مالوکانی چاپ ءِ توار ءَ، اولیگی اور ءَ، اولیگی بول ءَ، اولیگی چکا۔ امپائر بھی وتی دوئیں گوشانی گونا اوشتاتا، بارے کوٹ ءِ توکا چے شوازیں۔ اوڑے پیشو کٹکٹی، بیا بارے اے چکانی سرا تبصرہ بجا۔ اے باز وشیں چکے ءَ۔ اے ٹاوڑے اگہ عمران خان بنشتیں، اے وقتی گراؤنڈ ءِ تہا 1,77,000 مخلوق جمع انت۔ چے گوشانی تو باریں؟ او واجہ، ادا چکا گوڑی لیب بیگ ءَ نہ، کٹکٹی، کٹکٹ لیب بیگ ءَ۔ ناظرین، اولیگی اور دومی بول ایں، ہمے داؤد مارشل پدا بول دور دیگ ءَ۔ عمران خان ءِ ہٹ ایں، ہمے ویسٹ انڈیز ءِ چٹ ایں، ہمے ویسٹ انڈیز ءِ چٹ ایں، اوڑے پدا چکا بو۔ مالوکانی چاپ و جاک ءِ توار انت۔ پدا ما اے دوئیں چکانی سرا تبصرہ جنگ ءِ واسطہ لوٹائینگوں۔ پیشو کٹکٹی، بیا کہ پیشو کٹکٹی، باریں نوں تو چے گوشے؟ اوڑے کہ ما ہمینچو مردم نشتگاں، اے مخلوق، اشان دیما ما چے گوشیں؟ کہ مارا چہ تربتا چہ پہ یارت کہ احمد کہ بیا تو ما پیش گوپگ ات وش وش تربتا ہور ماڑا جاہو ءَ۔ ہمشان مارا یارت کہ احمد تو بیا کمپیئرنگ بکن۔ ما چے کمپیئرنگ کنیں؟ پدا مارا کم کلام بگری، ما جانسن وینڈن سے نہ شت کنیں، پدا ما چے کنیں بوت؟ ناکو کٹکٹی۔ ہاں؟ تو مئے کا اینگو کن، ترا وہ دل تسک بیماری ہیں۔ تو برو لوگا آرام کن۔ ناظرین، اولیگی اور اے سیمی بول ہیں۔ ہمے رچڑ ہیں کہ تھگر دیں۔ ہمے بول ءَ دور دیگ ءَ، عمران خان چمودا چہ چم نظر ءَ کن و یک انچیں ہٹ ءَ جاں کہ بول یک مردم ءِ دپ دنتان بی، مردم ءِ دپ ءَ چہ ہون پر بی۔ واجہ ہمے مردم گوں وتی رواداراں میدان ءِ توک ءَ پترگا ایں، مالوکانی جاکے اش کنگ ہچ نہ بیگ ءَ ایں۔ اے واجہ عمران خان ءِ کمک واسطہ و جاوید میانداد بھی پیداک ایں۔ درائیں مالوک چگرد ءِ سرا پر رچا، چگرد و ہچ گندگ نیایگ ءَ ایں۔ ادا منی گورا بھی مالوکانی جاکے، درائیں مالوک پاد ات اوشتاتگاں، کلام ات بگری، ہر کس دیم پہ وتی۔ ہاں، اے چگرد کش پانات پچ کو، اوڑے کٹکٹی کجا شدے بارے؟ میدان منا ہچ جا نیایگے، امپائر کجا شو بارے؟ اوڑے منی دستو یل دے۔ عمران خان و جاوید میانداد مالوک سک جنگ آیاں۔ اشانی کمک واسطہ واجہ عبدالقادر ہم پیداکے، بلے عبدالقادر سرا ڈوک لگی، آ دیم پہ وت ریس بی۔ اوڑے دستا یل دے۔ یکی تو اے پیشو کٹکٹی بارے کجا شو غرق بو۔ اوڑے کلام ات بگری، اے کئے منی دیما اوشتاتا؟ او گنجا، او دیر بو، او منی ہچ گندگ نیایگے۔ اوڑے دستا یل دے۔ رچرڈ و مارشل دوئیں چو ہون و ہرکانا، دگہ درائیں کھلاڑی وتی جند ءَ زور و تچاں۔ اے ابو کئے کالی چڈی ءِ گونا اوشتاتا؟ اوڑے دستا یل دے۔ کلام ات بگری، نوں ہمیشہ پولیس گوں وتی ٹولی ءَ میدان ءَ پترگا ایں۔ نوں مالوک چہ ترس ءَ تچگا آں۔ پولیس سک لاٹھی چارج کنگا ایں۔ مالوک دیم پہ وت تچان ءَ، مالوکانی جاکے چے ہچ ہوش کنگ نہ بیگ ءَ ایں۔ اوڑے دستا یل دے۔ آئے منی راڈو گڑیالے ہم کشت برت۔